مزن وزیر شہباز شریف ءَ خضدار ارش ءَ چہ دو چکانی شہادت ءِ سرا بژن درشان کتگ۔ وتی بیان ءَ مزن وزیر ءَ چکانی کہول ءَ گوں ہمدردی درشان کنان ءَ گوشتگ کہ ناشرکاراں اسکول بس ءِ سرا معصوم چکانی سرا ارش کتگ، ہما کہ بلوچستان ءَ تعلیم دژمنی ءِ ثبوتے۔ مزن وزیر ءَ گوشتگ، بھارتی سرپرستی ءَ معصوم چک نشانگ جوڑ کنوکیں ناشرکار ءَ گڈی آسر داں سر کنیں۔ خضدار ویل ءَ یک دگہ ٹپی ئیں نودربر بیران بیتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا 13 سالیں شیما ششمی کلاس ءَ وانگ ءَ بوتگ۔ شہید شیما کیرا ڈوری قبرستان ءَ کل ءُ کسارت کنگ بیتگ۔ شہید شیما ءِ نماز جنازہ ڈپٹی کمشنر خضدار، ڈپٹی کمشنر سوراب، جتائیں نودربر ءِ کماش، لیویز فورس خضدار ءِ ملازم ہوار بوتگاں۔ گورنر خیبر پختونخوا فیصل کریم کنڈی یک روچی تر ءُ تاب ءَ کوئٹہ ءَ سر بیتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءُ گورنر کے پی کے ءَ سی ایم ایچ کوئٹہ ءَ سانحہ خضدار ٹپیگانی عیادت کتگ، جبکہ نیام ءَ سروزیر بلوچستان ءَ خضدار ویل ءِ شہیدانی واستہ 10 لکھ کلدار ءُ ٹپیگانی واستہ 5 لکھ کلدار دیگ ءِ جار جتگ۔ اے درگت ءَ سروزیر ءَ گوشتگ، فتنہ الہندوستان ناشرکار ءَ بے میاریں چک نشانگ جوڑ کنان ءَ وتی بزدلی ءِ ثبوت داتگ۔ کوئٹہ پریس کلب ءَ جماعت اسلامی ءِ نیمگ ءَ بلوچستان ءِ جاورانی بابت ءَ یوتھ جرگہ برجم دارگ بیتگ۔ اے درگت ءَ جماعت اسلامی ءِ امیر مولانا ہدایت الرحمان، نائب امیر مرتضی کاکڑ، عبدالمتین اخوانزادہ ءُ اے دگراں تران کنان ءَ گوشتگ، بلوچستان ءِ مہلوک بے چینی ءِ آماچ ءَ، ورنا بیگواہ کنگ بیگ ءَ آں، وانگ جاہ تباہ آں، منشیات ءِ سبب ءَ ورنایانی زند ہم تباہ اِنت۔ جیکب آباد تحصیل ٹل ءَ دو موٹر سائیکل نیام ءَ ڈک لگگ ءِ سبب ءَ پولیس کارندہ بیران ءُ چک ءُ زالبول ءَ ہوار چار مردم ٹپی بیتگ۔ پولیس ءِ ردا ویل ٹل اسٹیشن روڈ ءِ سرا پیش اتکگ، لاش ءُ ٹپی تعلقہ اسپتال ٹل ءَ سر کنگ بیتگاں۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، پاکستان ہستیں گڑا ما ہستیں۔ پیپلز پارٹی ہوار درستیں گل وتی فوج ءَ گوں ہم کوپگیں۔ پاکستان ءِ ہلاپ جارحیت ءِ سرا تیوگیں بھارت ءَ پسہ داتگ۔ لاہور ءَ گورنر پنجاب ءِ سروک ءَ پیپلز پارٹی اتک ءِ ٹکٹ ہولڈرز چہ گند ءُ نند کتگ۔ صدر مملکت ءَ گوشتگ، پیپلز پارٹی ہوار درستیں گل وتی فوج ءَ ہم کوپگ ءَ۔ پیپلز پارٹی ہمک وہد ءَ ملک ءُ جمہوریت ءِ واستہ قربانی داتگ۔ صدر مملکت ءَ گوشتگ، پیپلز پارٹی پنجاب ءَ متحرک ءُ فعال بوتگ۔ پاکستان ءَ جاہمنند افغان باشندہانی وطن واتری ءِ رد برجاہیں۔ بنشون ءِ ردا 1011 افغان مہاجرین ملک بدر کنگ بیتگاں۔ محکمہ داخلہ خیبر پختونخوا ءِ رپورٹ ءِ ردا گوستگیں دو روچاں 1149 مردم سرحد پار کنائینگ بیتگ، آہاں چہ 1147 طورخم جبکہ دو انگور اڈہ بارڈر چہ افغانستان ءَ دیم دیگ بیتگاں۔ غزہ ءِ پناہ گزین اسکول ءِ سرا اسرائیلی فضائی ارش ءَ 25 فلسطینی شہید بیتگ، اشانی تہا ہلال احمر ءِ دو کارندہ، یک احوالکار، 11 سالیں انفلوئنسر ہوار اَنت۔ درملکی میڈیا ءِ ردا اسرائیل ءَ غزہ ءِ پناہ گزین خیمہ بستی ءَ تاوان داتگ۔ انگت ءَ شہدا ءِ تیوگیں کچ 50,000 ءَ چہ گیش بوتگ۔ رپورٹ ءِ ردا اسرائیل ءَ غزہ ءِ 70 درسد بار ءَ قبضہ کتگ۔ چرشی سبب ءَ مزنیں پیمانہ ءَ نقل مکانی ہم کنگ بیگ ءَ اِنت۔ خضدار ءَ اسکول بس ءِ سرا بھارتی حمایت یافتہ ناشرکارانی ارش ءَ چہ ٹپی بیوکیں گیش دو نودربر شیما ءُ مسکان علاج ءِ نیام ءَ شہید بیتگ۔ ارش ءَ شہید بیوکیں نودربرانی کچ نوں ہشت ءَ سر بیتگ۔ بس ءِ سرا وت کش تراک ءَ اولی روچ ءَ ششمی جماعت ءِ ثانیہ سومرو، ہپتمی جماعت ءِ حفظہ کوثر ءُ دہمی جماعت ءِ عیشا سلیم شہید بیتگاں۔ پشین ءَ چہ لین دین ءِ تنازعہ ءِ سرا ہائی جیک بس چمن ءَ چہ برآمد بوتگ۔ اسسٹنٹ کمشنر امیر حمزہ ءِ گوشگ اِنت کہ بس گوستگیں روچ بوستان ءَ چہ سلاہ بندیں مردماں ہائی جیک کتگ۔ سلاہ بندیں مردماں مسافر بوستان ءَ چہ بس ءَ چہ کشتگ ءُ بس ڈرائیور، کنڈکٹر ءَ ہوار ہائی جیک کنگ بوتگ۔ جیکب آباد ءِ نجی میڈیکل سینٹر ڈاکٹر غفلت ءِ سبب ءَ چکے بیران بیتگ۔ 5 سالی ابراہیم جکرانی ردیں وڑا ختنہ ءِ سبب ءَ بیران بیتگ۔ کہول ءِ مردمانی گوشگ اِنت 4 روچ پیسر چکے ختنہ بیتگ، چک اسپتال ءَ بیران بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں ترکی ءِ صدر رجب طیب اردوان ءَ استنبول ءَ گند ءُ نند کتگ۔ استنبول ءَ گند ءُ نند سکیں وشگواریں چاگرد ءَ بوتگ۔ ایشی ءِ تہا پاکستان ءُ ترکی ءِ نیام ءَ گہتریں راجدپتری براتی سیادی ءِ پدا پدر کنگ بوتگ۔ مزن وزیر ءَ جنوبی ایشیا ءِ گوستگیں جہل ءِ وہد ءَ ترکی ءِ حکومت ءُ لس مہلوک ءِ کمک ءِ شکر منت گپتگ ءُ گوشتگ کہ دوئیں راجانی نیام ءَ سیادی سک باز مھکم اِنت۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ ترک وزیر دفاع یاشار گولر ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ملکی دفاعی کمک ءُ عسکری سیادی ءِ درگت ءَ ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ ایشی ءَ چہ پیش جنرل بائر قطار اولو ءُ جنرل عاصم منیر ءِ نیام ءَ دو نیمگی گند ءُ نند ہم بوتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی دفاعی اشتراک ءُ عسکری روابط ءَ دیمروی دیگ ءِ سرا گپ بیتگ۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ءَ خیبر پختونخوا ءِ جتائیں دمگ ءَ کاروائی کتگ۔ کاروائی ءِ آسر ءَ نو بھارتی اسپانسرڈ خوارج جنگ بیتگ۔ ڈیرہ اسماعیل خان ءَ بھارتی اسپانسرڈ خوارج ءِ موجودگی ءِ چیریں ہال ءِ سرا آپریشن کنگ بیتگ۔ خوارج ءِ بنجل موثر وڑا نشانگ جوڑ کنگ بوتگ اَنت۔ چین ءِ انوگیں پاک بھارت فوجی تصادم ءَ پد پاکستان ءَ وتی آہنی دوست قرار دیان ءَ آئی ءِ وت واکی ءُ دمگی سالمیت ءِ تحفظ ءَ ہمک ممکن کمک کنگ ءِ وعدہ کتگ۔ شراکت داری خطہ ءِ امن ءُ توازن ءِ ضمانت ایں۔ چینی دفاعی ٹیکنالوجی، خاص کر JC-10 لڑاکا گرابانی کارکردگی ءَ میان استمانی طاقت حیران کتگ۔